السلام علیکم، مارکا خیر خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ وطن ہوٹل روڈے ٹٻے دے نال ہے۔ روڈ اتھائیں ہوندا ہی، وطن ہوٹل دے پوادھی پاسوں روڈے ٹٻے دی وستی ہے، ایویں پچا تے لہوں تاں جنداݨے، غلزیں، اے وستیاں شروع تھی ویندن، پہاڑ اڳوں شروع تھی ویندے۔ ایں وطن ہوٹل کولو عیساݨیاں للاݨیاں تائیں روڈ دا ناں نشان کائنی۔ کتھائیں برائے نام کتھائیں روڈ ہووے تاں اساں نئیں آہدے۔ 2022 دے سیلاب لتڑے دو وی تباہیاں کیتیاں ہن تے روڈے ٹٻے دا اتنا نقصان کائنا تھیا، عیساݨیاں للاݨیاں دا ٻہوں تھیا ہئی، ایویں دھواݨی ہئی، ٹٻی ہئی، ٹھٹھہ ہئی، دریا تئیں ڳئی ہے لتڑے دی نئیں۔ کیونکہ 2022 دے وچ سیلاب ہن، سیلابی ریلے ہن، کوئی کجھ نہیں کر سڳدا، لیکن اوندے بعد ایں روڈ کوں مرمت نہیں کیتا ڳیا، ایں ٹکڑے کوں بݨایا نہیں ڳیا۔ وہوئے کولو کوٹ تئیں اے روڈ مختلف جائیں تے لڑھ چکے، کتھائیں کم رہ ڳیا ہئی۔ اگر ایں روڈ کوں بݨایا ونڄے تاں جتنی وی وہوئے کولو تونسے دی ٹریفک ہے، جنہاں اپݨیاں کاراں ہن، موٹر سائیکل ہن، او ایݙو وچوں شارٹ کٹ نکلسن۔ ہک تاں انہاں the time بچسی، ݙوجھا ڈیزل بچسی۔ اے ہݨ اساں روڈ دے پچادھی پاسوں ولے ویندے ہیں مارکا۔ اتھائیں ݙسو کتھائیں روڈ دا ناں نشان ہے؟ اے اساں ہݨ روڈ دے پچادھی پاسوں ول آئے ہیں، کیونکہ ساݙا ریتلا علاقہ ہئی، ٹھیکیدار آہدن 90 فٹ تئیں، 70 فٹ تئیں ساکوں اجازت ہے روڈ دے نال مٹی چاوݨ دی، اور عوام انہاں نال تعاون کیتے، کائیں انہاں کوں روکیا نہیں۔ ریتلا علاقہ ہئی، پاݨی جو آئے، ریت کوں چٹ جو لئی اس، بخیر نال روڈ لڑھ ڳئے۔ اگر اتھاں سپر ہوندے، سب بیس ہوندے، ایاں سیڈاں مضبوط ہوندیاں، تاں کوئی ہک ݙو جا تے تھوڑا جیہاں روڈ ایہو تھی ڳیا، اتنا نقصان نہ تھی ڳیا۔ 2022 دے بعد ایں روڈ دا نہ ریپیئر کیتی ڳئی ہے، نہ اینکوں ازسر نو ایندی تعمیر کیتی ڳئی ہے۔ اے ہݨ تساں روڈ دے ݙیہدے پئے وے، اساں پچادھی پاسوں ودے ہیں، روڈ تہاکوں ݙسدا پیا ہوسی برائے نام۔ ولا خیر نال جیلے بارشاں نہیں ہوئیاں تاں ریت ددڑ بݨی پئی رہندی ہے، ݙاب بݨی پئی رہندی ہے۔ موٹر سائیکلیں والے غریب تاں اتھائیں اوکھے تھیندن ساݙے بھرا۔ بعض دفعہ حالت اے ہوندی ہے کہ موٹر سائیکل والا پچھوں والے بندیاں کوں لہیندے بھئی ایہو ڳپلا ایویں ٹپاں، تساں پیدل لڳے آؤ، پچھے ولا اڳوں تہاکوں چیساں، ایݙی ݙاب ہوندی ہے۔ اے ہݨ اساں جیڑھا اڄ ٹپدے پئے ہیں، اے بارشاں مارشاں اوندی وجہ کولوں کجھ گزارے دا ہے رستہ۔ باقی روڈ دی حالت خراب ہے۔ اے ایں علاقے دے واسطے ٻہوں وݙی ضرورت ہے۔ اے روڈ، ایندے اتے کہیں توجہ نہیں ݙتی یا کہیں کوں خیال نہیں آیا۔ اے للاݨیاں دا تہاکوں ٹاور ݙسدا پیا ہوسی۔ روڈے ٹٻے کولوں للاݨیاں تئیں روڈ دا ناں نشان کائنی۔ اللہ رحم کرے، اللہ چنڳائی کرے۔ اے سکول ہے للاݨیاں دا، پرائمری سکول ہے، 2022 دے وچ اے لڑھ ڳیا ہئی۔ اے نہ ہی تھئی ٹاور دے اتے زور لایا ہئی۔ ٹاور دے نال ہی تھئی۔